بسم اللہ الرحمن الرحیم۔ ویورز، السلام علیکم۔ میں ہاں ظفر اقبال، تساں ݙیہدے پئے وے میرا ولاگ۔ اڄ تہاکوں ہک مزیدار چیز ݙکھینداں، اوندے بعد تساں کمنٹ وچ لازمی ݙسیسو کہ تساں اپݨی زبان وچ کیا آہدے وے۔ امید کرینداں کہ سارے بھرا، تساں ویورز خیر خیریت نال ہوسو۔ اللہ تعالیٰ تہاکوں ہسدا وسدا رکھے، اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اللہ تعالیٰ تمام بیماریاں کوں تہاکوں محفوظ رکھے۔ اللہ تعالیٰ جیڑھے بے روزگار ہن روزگار ݙیوے، جیڑھے بے اولاد ہن انہیں کوں اولاد نرینہ عطا کرے۔ جیڑھے بیمار ہن شفائے کلی عطا فرماوے۔ آمین ثم آمین۔ ویڈیو شروع کرݨ کنوں پہلے میری ہک ریکویسٹ، تساں میرے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو۔ انشاءاللہ ویڈیو تہاکوں ٻہوں پسند آسی۔ تے ساݙی ایہا ریکویسٹ ہوندی ہے، ساݙے واسطے ایہو کجھ وی تہاݙا انعام ہوندے، جو ایندے پیسے تے کوئی نہیں لڳدے، لیکن لائک تے سبسکرائب کرݨ وچ، انڳل دباوݨ وچ تہاݙا کوئی پیسہ وی نہیں لڳدا۔ تے ہک بندے دی حوصلہ افزائی تھی ونڄے۔ اساں لوگ ہیں سرائیکی، جݙاں ساݙا ہک لائک آ ونڄے، سبسکرائب تھی ونڄے ساݙا چینل تے، اساں ولا تھوڑے جئیں خوشی کوں جھلیندے نہیں تے، لہذا ساݙی خوشی ساکوں ضرور ݙتی کرو۔ تے اڄ میں دعا منگدا رہ ڳیا، کیونکہ ایں چیز دا موسم تھی ڳیا ختم۔ لوکیں رڑھیں چیزیں دی بجائی کر گھدی ہے، کجھ بجائیاں تھیاں ودن، کیونکہ اے زمین جیڑھی سال واسطے لوگ بر رکھدن نا، صرف ہک فصل چیندن، اے اتھاں تھیندن اور جنگل دے ایریے دے نال تھیندن۔ تے میں ٹر پیا، میں کہ سیزن تے تھی ڳیا ختم، لوگ رڑھیں راہ گھدیاں ہوسن۔ اذان تھیندی پئی، ہیں واسطے تھوڑا جیہا ویڈیو کوں روکݨا پئے ڳئے، روک گھدے سے۔ اوندے بعد میں تعارف کرا ݙیواں، اے میری دھی ہے نکڑی، چھوٹی تے چھوٹی۔ السلام علیکم۔ السلام علیکم۔ تے ساݙے چینل کوں سبسکرائب کرائے، لائک کرائے۔ ساݙے چینل۔ ساݙے چینل کوں لائک کرائے۔ لائک کرائے۔ سبسکرائب کرائے۔ سبسکرائب کرائے۔ تے اپݨے دوستیں نال وی شیئر کرائے۔ اپݨے دوستیں نال وی شیئر کرائے۔ تے امیمہ دا تہاکوں ویوز آ ڳئے جو اے کیا ریکویسٹ کریندی پئی ہے۔ تے اے میری ہیلپ کریسی، میری چھوٹی دھی ہے، کیونکہ اے دھیاں جیڑھیاں ہوندیاں نا، خاص طور تے اہمیت دیاں حامل ہوندیاں، اللہ تعالیٰ دی ݙتی ہوئی نعمت، رحمت ہوندیاں۔ تے ہر مسلمان کوں اللہ تعالیٰ رحمت کوں وی نوازے۔ تے لوگ کئی سکدن پتریں واسطے تے کوئی سکدن دھی واسطے۔ تے تساں ہک تجربہ کیتا ہوسی، جیڑھا پتر ہوسی نا، او پریں کنوں کھڑ تے ݙیکھسی کھڑا، کم وچ ہیلپ کائنا کریسی، ݙیکھسی جیب توں بھئی کیا ابا 10 روپے کڈھدے ساݙے واسطے۔ تے دھی ہے جیڑھی شودی، تساں اگر کم کریندے ٻیٹھے ہوسو تو او آ تے کراوݨ پئے ویسی۔ اے ساݙا ہک تجربہ ہے، تساں عموماً ݙٹھا ہے، انشاءاللہ ایویں ہی ہوسی۔ تے ویڈیو شروع کریندے ہیں۔ اساں اتھاں جیڑھے ویلے میں دعا منگ تے ڳیاں بھئی اللہ کرے میکوں اے چیز لبھ ونڄے، کیونکہ موسم ختم تھی ڳئے۔ تے اتھاں ڳیاں، جڑاں ایندیاں سکیاں پیاں ہن، ایندے جیڑھے ول اساں بیل آہدے ہیں، او خشک تھئی پئی، سکی پئی ہئی۔ تے ایویں چند ملین، لوکیں رڑھیں رہا ݙتیاں ہن، جیڑھیاں بر زمیناں ہن، اتھاں لوگ رڑھیں رہا چکے۔ جیڑھیاں کاٹن آلیاں ہن، او ہݨ رہیندے ودن لوگ۔ تے اتھاں جیڑھے ویلے میں پہنچا، میکوں ݙو ترائے بیلاں نظرین، بس باقی اے جیڑھا پورا او رڑھ رہیج ڳئے، روٹر جو مارے نے، او کچریج ڳئے ہن۔ تے ساݙی دعا پوری تھئی ہے، انشاءاللہ ساکوں ضرورت وی ہئی چیز۔ اینکوں اساں سرائیکی اچ بڑمبا آہدے ہیں، تے اردو اچ میرے خیال اچ اینکوں آہدن کوڑ تما۔ تے پتہ نہیں تساں اپݨی زبان اچ کیا آہدے وے، کمنٹ کر تے ضرور ݙسائے جو تساں اپݨی زبان اچ اینکوں کیا آہدے وے۔ اے ہک دیہاتی لوکیں واسطے سوغات ہے۔ ایندے نال جیڑھا جوڑیں دا درد ختم تھی ویندے۔ ہیپاٹائٹس بی، سی اچ اے ݙاڈھے کم آندی ہے۔ اینکوں لوگ اتھوں ڳٹو بھر کے ایں چیز کوں کٹھا کر تے بازار اچ ونڄ وچیندن۔ اے پنساری لوگ ہوندن جیڑھے، او ایندے بݨیندن نسخے، تے انہیں کوں او لوگ ونڈ ݙیندن۔ تے اللہ تعالیٰ کوئی چیز رائیگاں کائنی بݨائی، ہر چیز ہے جیڑھا اوندا کوئی نہ کوئی کریکٹر لازمی ہے۔ تے اے چیز ہے جیڑھا میکوں چاہیدے تے ہن ایں جسامت دے، ݙیکھ گھنو تساں، اے ایں جسامت دے۔ لیکن ایندے نال نال ساکوں اے چھوٹے وی ملین، کیونکہ ساکوں ضرورت ہئی، ہن کائنا ٻئے۔ تے ایں چیز دا کیا کریندے ہیں اساں؟ اینکوں کریندے رہندے ہیں اساں کہ اے پہلے پہلے اتھوں پٹ کے جیڑھے ویلے آندے ہیں، انہیں کوں صاف ستھرا پاݨی دے وچ دھویندے ہیں۔ پاݨی اچ دھو کے انہیں کوں کپڑے نال خشک کر کے، صاف کر کے پچھے انہیں کوں رکھ ݙیندے ہیں ادھے گھنٹے واسطے، تاکہ او کپڑا وی سک ونڄے تے اے وی سک ونڄن۔ اوندے بعد اساں کیا کرݨا ہوندے، ایندے کریندے رہندے ہیں چار ٹکڑے۔ کیویں چار ٹکڑے کریندوں؟ اے ݙیکھ گھنو، تہاکوں میں ݙکھیندا پیاں۔ اے ݙیکھ سڳدے وے، اے ایندے چار ٹکڑے کیویں تھیندے۔ اے ݙو ٹکڑے تھی ڳئے، ݙیکھ گھنو تساں۔ ݙیہدے پئے وے، اے ݙو ٹکڑے کریندے ہیں ایویں۔ اے ݙیہدے پئے وے تساں، اے ݙو ٹکڑے ایویں تھی ڳئے۔ ݙو ٹکڑے ایویں تھی ڳئے۔ اے ایویں۔ اے ݙیکھو، ݙو ٹکڑے ایویں تھی ڳئے۔ اے ہک دے تھی ڳئے ݙو ٹکڑے۔ اے چار ٹکڑے بلکہ، سوری۔ ہݨ ٻئے کوں اٹھیندے پئے ہیں۔ اے ہے، ایندے ٹکڑے کیویں کریندے ہیں؟ ݙیکھو۔ اے تھوڑا جیہاں سخت ہوندے پیا، نرم نہیں۔ اے ݙیکھ گھنو، اے ݙو ٹکڑے تھی ڳئے۔ ݙو ٹکڑے ایندے اے تھی ڳئے۔ ایویں ہی سارے کوں اساں ٹکیندے ہیں، ٹک تے۔ ولا تہاکوں اڳلا پراسیس ݙسیندے ہیں۔ کتنی منٹ تھی ڳئی؟ تے ہݨ اساں تھوڑے بہتے کٹ گھدے، ݙیکھ گھنو تساں، اے ایں شیپ وچ کٹݨے انہیں کوں، اے ݙیکھ گھنو، اے ایویں چار ٹکڑے کرݨے ہک ہک دے۔ تے انہیں کوں اساں کریسوں خشک، تے رکھسوں انہیں کوں چھاں دے اتے، اے خشک تھی ویسن۔ جیڑھے ویلے اے خشک تھی ویسن، اساں انہیں دا اے بیج ہے جیڑھا اے کڈھ گھنݨے۔ تے بیج ایویں چھڑکیسوں، کجھ ٻاہروں نکل آسی، کجھ اساں آپ کڈھ گھنسوں۔ اے بیج علیحدہ کر گھنسوں، اے جیڑھا باقی بچسی مواد، ایندا بݨیسوں اساں سفوف۔ جیڑھے ویلے سفوف بݨا گھنسوں، تے اساں خالی پیٹ جیویں آہدن نرنی ہاں، اگر کہیں کوں بکھ نہ لڳدی پئی ہووے، کہیں دا نظام انظام سیٹ کائنا ہووے، اگر شوگر ہے تے ایندا سفوف ہے جیڑھا ادھی چمچی صبح پاݨی نال خالی پیٹ تے شام کوں ناشتے کنوں پہلے ادھی چمچی ایندی کھاسوں، شوگر اچ ٻہوں افاقہ تھی ویندے۔ اوندے بعد شوگر ہے جیڑھا اے نارمل رہسی۔ اگر جوڑیں دا درد ہے، او وی ختم تھی ویسی۔ اگر ہیپاٹائٹس بی، سی ہے، تے او وی ایندے نال ختم تھی ویسی۔ تے اے چیز ہے، انشاءاللہ، اللہ تعالیٰ خیر کرے۔ تے ݙوجھی ڳالھ اے کہ میں ایندی جڑ پٹ کے گھن آیاں۔ جڑ کیا کریسوں؟ اینکوں ݙیکھ گھنو، اے اتھوں کٹ گھنسوں۔ اے تہاکوں نظر آندی پئی ہوسی۔ تے اتھوں وی کٹ گھنسوں۔ اے کیا بݨ ویسی ساݙا؟ مسواک۔ ایکوں مسواک دے طور تے استعمال کریسوں۔ انشاءاللہ ایندے جیڑھا منہ صاف رہ ویندے، اوندے بعد بدبو منہ وچوں نہیں آندی، تے ݙند وی ایندے نال صاف رہ ویندن، مسوڑے وی ایندے نال بالکل بہترین رہ ویندن۔ ایکوں خشک کریسوں، جلے خشک تھی پوسی، ول ایکوں مسواک دے طور تے استعمال کریسوں۔ تے انشاءاللہ، اڄ دی معلومات تہاکوں چنڳی لڳی ہوسی۔ میرے خیال اچ ویڈیو تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسی۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ۔ تب تک ساکوں ݙیسو اجازت۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان رکھے۔ ولا اوہا دعا، اللہ تعالیٰ تہاکوں ہسدا وسدا رکھے۔ تے اگر ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تے ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، تے نالے بیل آئیکن دے بٹن کوں لازمی دبیسو تاکہ تہاکوں ساݙی ہر آوݨ والی ویڈیو جیڑھا ملے سب کنوں پہلے۔ تے ہݨ ݙیسو ساکوں اجازت۔ پاکستان زندہ باد۔